بھائی اسامہ خان گرچانی صاحب ساݙی محفل وچ موجود ہن، ویلکم آکھسوں۔ اور بھائی شہباز خان۔ ساݙے بھائی جان انہاں دوستاں دی نذر۔ طفیل خان مشوری صاحب، انہیں دوستاں دی فرمائش تے عبدالسلام ساگر صاحب دی بہت ہی مشہور غزل حاضرین محفل دے واسطے۔ وجاہت پنوار صاحب۔ ظہیر لغاری اور نور بھٹی۔ ککراں تے مور ہوسی۔ جیو، جیو ساگر صاحب، جیو۔ اتھاں اساں روندے، روندا او وی ضرور ہوسی۔ صدقے، صدقے، صدقے۔ اچھا سئیں، ݙوہڑے دی ضرورت ہے اساں دوستیں کوں۔ حالی نوجوان دوستاں دی محفل ہے، اتھاں ٹائم ویسٹ نہیں کرݨا۔ شاہد بھائی، ایہ جھولی میرا کم کر ݙے۔ کوئی ایجھی شے اڄ دم کر ݙے۔ ایہ جھولیاں میرا کم کر ݙے۔ کوئی ایجھی شے اڄ دم کر ݙے۔ اڄ ماہیا یاد آوے نا۔ اکا ڈھولا یاد آوے نا۔ ساگر صاحب کی مشہور آواز دے وچ خوبصورت غزل۔ ایہ جھولیاں میرا کم کر ݙے، کوئی ایجھی شے اڄ دم کر ݙے، اکا ماہیا یاد آوے نا۔ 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 ایہ جھولیاں میرا کم کر ݙے، کوئی ایجھی شے اڄ دم کر ݙے، اکا ماہیا یاد آوے نا۔ اکا ڈھولا یاد آوے نا۔ اکا ماہیا یاد آوے نا۔ اکا ماہیا یاد آوے نا۔ بہت اعلیٰ۔ اکا ڈھولا یاد آوے نا۔ کاش تیکوں وی کہیں نال شالا پیار تھیوے۔ گھوٹ صاحب دی فرمائش تے گھوٹ صاحب دے دوستاں دی فرمائش، میر فیض اللہ صاحب دبئی توں، سعودیہ توں، انہیں دوستاں دی فرمائش، کاش تیکوں وی شالا کہیں نال پیار تھی ونڄے۔ سہیل نانگڑی، فیض امیر صاحب اور جناب تیمور خان لغاری صاحب۔ جناب فرہاد لغاری، نوروز لغاری، انہیں دی سپیشل فرمائش، کاش تیکوں وی شالا کہیں نال پیار تھیوے۔ بھائی جان، جا خالی کریسو۔ ایویں میرے دوستو، کرسی تے ہک واری، ہلی محفل دی شروعات ہے۔ سئیں دوستاں دا موقع۔ فرمائش ہے دوستاں دی، بس ہو گئے۔ اللہ پاک سارے دوستاں کوں۔ ساݙے بھائی جناب عبدالرحمن ملکانی صاحب۔ میری کوشش انشاءاللہ۔ دوستو، ذرا ہک واری بیٹھ تھیسو۔ سارے دوستاں دا حکم۔ جناب رحمت محسن صاحب اور جیڑھے وی دوست احباب کھڑے ہن، ہک واری کرسی تے، ہک واری ذرا کرسی تے تشریف رکھیسو ذرا، بڑی مہربانی۔ سئیں محمد ناز بھائی، عامر خان ناگری، ظفر خان کھوسہ، کامل خان کھوسہ، راشد خان کھوسہ، انصر بزدار، سئیں میر خان کھوسہ، چوہدری سلمان خان، شاہ زمان خان اور میرے محترم میزبان دوستاں دے فرمائش، سئیں جناب تیمور خان جکڑ، ناصر خان لغاری۔ ساݙے دوستاں دی فرمائش جناب تیمور خان جکڑ، ناصر لغاری، اسد کھوکھر، سرفراز لنگا دبئی توں، فیصل لنگا، رانا عاصم۔ بھائی جان، ناں ݙسیسو کیا ݙے؟ جناب عارف لغاری صاحب، جناب ثناء اللہ خان دستی صاحب، اسامہ گرچانی صاحب، تیمور خان۔ میرا مٹھا ویر ممتاز خان محمدی صاحب۔ ایویں محبت نال جا خالی کریسو۔ جناب فرید خان لغاری صاحب کوں نظر نہیں آندا پیا۔ عبدالسلام صاحب دا سوہݨا تے مٹھا لڳی۔ بہت شکریہ دوستو۔ ساݙے بھائی جناب ظہیر خان لغاری۔ شالا بخت اقبال دی خیر ہووی۔ شاہد لغاری تھوڑا۔ اوئے شالا بخت اقبال دی خیر ہووی، او در آیا نال لڑیندا نہیں۔ حیاتی، حیاتی، حیاتی۔ اے دل خاص مکان ہے مالک دا۔ دل کہیں دا یار بھنیندا نہیں۔ اوئے جیڑھا جھک جھک نو نو اوکوں درد بھریا جھڑکیندا نہیں۔ ہتھ جوڑ منور عرض کراں، دل پیریں وچ لتڑیندا نہیں۔ عبدالرحمن ملکانی دی سپیشل فرمائش۔ پتہ کینی، ہک ہستے اعتراض والے دوستاں دی فرمائش۔ مختار لغاری صاحب دا سانگ۔ پتہ کینی حیاتی دا ولا ہک وار آویندو۔ پتہ کینی حیاتی دا ولا ہک وار آویندو۔ میکوں وی کہیں نال شالا پیار تھیوے۔ ساݙے جناب گھوٹ نوروز لغاری صاحب اور فرہاد خان لغاری اور انہاں دے دوستاں دی فرمائش، جناب عامر صاحب اور جناب حبیب اللہ پراچہ، ثناء اللہ دستی، سردار محسن خان گرچانی اور حبیب پراچہ، جناب شریف خان لغاری، عمیر خان لغاری، حسن گرمانی، علی بخاری، کامران بخاری، عارف بخاری دے دوستاں دی فرمائش، عبید لغاری، کاش تیکوں وی شالا کہیں نال پیار تھیوے، اسپیشل فرمائش محمد نواز کھوسہ صاحب، استاد ساجد صاحب، فرید خان سنجرانی صاحب، اصغر خان ملتانی صاحب، عابد خان لغاری اور نظر خان کھوسہ صاحب اور انہیں دوستاں دی فرمائش جناب ظہیر خان نبی بھٹی عرف نبی بھٹی ظہیر خان۔ انہیں دوستاں دی فرمائش، کاش تیکوں وی شالا کہیں نال پیار، جناب چاند خان لغاری صاحب، جناب نصر اللہ خان گرچانی صاحب۔ اچھا سائیں، بہت مہربانی۔ اصغر لغاری صاحب۔ محبتاں سارے دوستاں دیاں اور ونڈݨ تے محبتاں ہن سائیں۔ سر قاضی اسد سائیں اور میرے پیارے بھائی جناب ثناء اللہ خان دستی صاحب، بھائی اسامہ خان اعجاز خان گرچانی صاحب، سائیں عامر خان نانگڑی صاحب، عرفان خان کھوسہ، واصف خان اور میرے محترم دوستاں دی فرمائش، ذیشان خان طارق صاحب، بھائی طارق عزیز خان، میرے مٹھے ویرے دی فرمائش۔ کیویں جوڑے ٹھاسی او میکوں نہیں او تاں ݙسا۔ معذرت نال محفل دے مزاج کوں ݙیہدے ہوئے، بہت شکریہ، بہت شکریہ۔ میکوں ایہو تاں ݙسا کیویں جوڑے ٹھاسی او، میکوں ایہو تاں ݙسا۔ فرمائش جناب فرہاد خان لغاری، نوروز خان لغاری اور انہیں دوستاں دی فرمائش جناب تیمور خان لغاری، چاند خان لغاری اور جناب سہیل ناگری، انہیں دوستاں دی فرمائش جناب ظہیر خان عرف گلی بلوچ، غلام فرید خان، انہیں تمام دوستاں دی فرمائش جناب حبیب اللہ لغاری اور ثناء اللہ لغاری۔ جی میں اپݨے محترم بھراواں دے نظر مشہور گیت عبدالسلام ساگر دا، کاش تیکوں وی کہیں نال شالا حسن نعمان جٹ، عرفان خان کھوسہ اور میرے پیارے بھائی عامر خان ناگری اور محترم بھرا خان عابد خان لغاری، اصغر خان آف ملتان، استاد ساجد، فرید خان سنجرانی، نظر خان کھوسہ، سئیں نواز خان کھوسہ۔